كده في مستوى سيدنا مريم تيمر بلا شفاء نفسه جدا ما ترى كيف خبر وفي كده في مولي سي برن راسي مستوى سيدنا محبرا مرودلي الله پاک کریم ذات تعالی مہربان ذات تا فرمائے کہ مسلمان یہ سب نے رہا بڑے باہر کا یہ مسلمان دفاع دے پر خدائی وہ خبر کافی دو چیز خدا اللہ بندہ ہے دے مورف اللہ دا مستر ارزین اس بدینا اللہ پاک لگولی دی عمر پر تک سارا سارا دا ٹول نسبتی نہ ختم تھی او وہ ذات نے دے مستر سارا یو ہٹ نسبت چہ مستر سے مسلمانی اے نبی علیہ الصلوۃ والسلام امتیوں نے اے نبی علیہ الصلوۃ والسلام اچارے ولی تو دو ما چھ جالا حجل لفن سے کیا پی دگڑی دی نری نا شزینا وچ دا یو ایت مبارک دا کہ نا کنتم خیر امت اخرجت للناس تو دو ایت مبارک چھ دمیش تو دو امت دول نری نا شزینا اللہ جل لفن ہو تشکیل کردا چھ تو سے پخپلا شکای یہ بلتا واشل یا شایے پخپلا وبد نہ کہیے او بل وا دے بدن من کہیے نچے دا فلا یوم فل جڑ سوا دا دا دین محنت وی دے وقت لگاولے دی وجہ نہ اللہ پاک تمائی فل جوڑ کڑا ما پاسر شدو ما چھ جسے کہ اللہ پاک کوئی دکڑی دی دا ٹول دے نبی علیہ الصلوۃ والسلام دے مبارک محنت ذمہ دار دے تو فرمائی کہ دا دعوت دے سے محنت تا تبلیغ دے سے چار دو کہ وچ یہ کام دیکھ کر چلنے والا نہیں چل کر دیکھنے والا ہے کہ پگدل سر اپ دعوت محنت سے پیش نہ وہ دل سر اللہ پاک کو پیا گئی یہ فرمائے کہ بدہ محنت شکل سے اوزی او کیم خان پشاڑو ہے دوی کہ اپ خاندو ہے جرشتہ جو کیم خان جی دفتے پہ بدہ ہے دوی کہ اپ خف ہے جرشتہ او کیم خان جی اللہ پاک پر یار ہے دوی کہ اپ کیر ہے جرشتہ تبلیغ ہوئی دا وچ دا سیو پر تندا کہ بدہ ہمشتے دین زائی کے پتہ لگی دین سم رکھوش دا کہ حضرت صاحب کرم یہ دین زائی کا اوسا کلا بے زن نے قربان کلا او باہری وقت سے جساون خیشیا ویجی مدد دا اللہ پاک پتات کسام جیسا کامیاب شو نو خوشی ذات منی مشتو سے دا اللہ پاک پلیار شو وقتی نو لگا دا مشتو سے الحمدللہ دیوے دین تے نسبات دین داری دے جذبے دے بارکاتا پورش دا سے یوں میفل اللہ پاک جوڑ کو چھو رو دو و اللہ پاک دین میں میفل کشو جوڑ کو چھ دا اللہ پاک جل شن ہو دے خبر دے کولے و دے ارولے مشتا اللہ پاک مکر رو مستر سے عزت میں پاس شگون کو دنیا میں سفری دا چاؤ شگون کا سن مستر سے نوستی دس بے داغا سڑائی بچی رہی ہے اور رو دو بے داغا سڑائی بچی مثال شدیا شدینا بھی جو بے داغا چاؤ شے کا سن دائی نہ نوستی بچی سپائے دو بچے لوڑو